مكان سارا دين سن دي رأي بڑا دکھا وین میں کیتے بڑی ماما بینی بڑے بزرگوں شاہ جی حسین ارادہ کیتے عباس بھی راو کچھا ماما عباس دی وفا دیکھ تڑپی اے غازی دی لاش غازی یادے میڈی لاش نچا میں اکبر نہیں آئے نہیں دیکھتی تے عباس نرو فرمایا او میں دیداریاں جی میں ٹیک کے تلیاں تو سا اوکھا اکبر اکبر جایا تھک گئے ہو صرف دو یا ترہ منٹ میں زیادہ نہیں پڑھ دا میں جاننا صبح دے تھکے ہوئے ہو نہیں تھکی تھا علی دی دھی نہیں تھکیاں تا دھیاں علی دی غازی یادے میں دی ہی کو سمجھنا لاش نچا میں اکبر نہیں تے عباس نرو فرمایا او میں دیداریاں جی میں ٹیک کے تلیاں تو سا او کھا اکبر اکبر مسائب دی سطر تا میں ہون پڑ سا غازی یادے تو آدے گل ویچ اکبر باہی پائیا او تواڈا پتر آئی ساتھ نبھایا او میڈی ہے مجبوری میڈے بازو کوئی نہیں تو تھکا ہوئے زہرا زہرا ایک بند بھی اپڑ میں کو پتہ ہے تھک گئے ہو لیکن عباس آکو ہائے عباس زہرا دیاں دھیاں دمان حسین دی تھوڑی جی فوج دا سالار معصوما دا ماشکی عباس تھکے نہیں میرے پاس لکھا ہے دل ڈو بند پڑا ایک بزرگاں دا بند میرے والد سے پڑھ دیا او آدیا نائی نو لکھ فوج تو لہندا غازی تمہارا کوئی پتھر دا جگر ہے تیو کو چوپ شبیر دکھا گئی او اوندی موت علی دیا دھیا دے کپال وچ ماں مکا گئی دکھائے کربلا بڑھنی بربت اوندی بتری سال دی کول محنت او بس یوں ویلے رنگ لا گئی او جدا سین رکیا تو پہلے اوندی لاش تے زینب گئی ایک بند بھی آ والدو سترہ میں این دیا بیٹھ جو بیٹا آجو بیٹو بیٹھ جو مک گئی ہے مجلس صرف اتا ہی مکیندہ پیا ایک بند پڑھ سا اندھے واسطے ہاتھ چاؤ دعا منگو میں پیا پڑھ دیں لتھا لتھا زین تو برکا بی بی زینب دا او ویچ کربل دے سہرائے کیا بات ہے میں نو کرا لتھا
زين تو بركا بيبيا لي ادا او جو کجلے اے علام نشانے تے عباس دسے نے اوے لے کیتا خیمے وچے اعلان کیڑا اعلان سن سو دعا دعا منگ بیبیا دیے میں کوئی نہیں زامل تواڈے برکے علی دعا دے ہاتھ چاو سارے بیبیاں تساں وی آو میرا اللہ اے مجلس اے ماتم اے گریا اے عبادت قبول کر میرے بھائی غلام عباس دی زندگی دراز فرما اوندے سڈے ہوئے مہماناں کو آباد تے شاد رکھ اتنی لمبی مجلس اتنی گریے میرا اللہ تیرے حسین کو رو دے رہن انہاں کو بے دکھے چ نہ رواویں میرا اللہ میں حقیر فقیر دا پڑا غازی عباس دے دو بند پڑن اپنے واسطے منگسو حسین ہر لاش چاہیے عباس نہیں چاہیا یار پوچھو تے صحیح کیوں کوئی تو پوچھے نوجوان کیوں میں دسینا حسین دی اتنی مجبوری بن گئی آئی جتھا ہاتھ لاویا وہ حصہ جدا تھی گیا اتنا مارے ہیں مسلمان میرے مولا عباس کو میرے مولا میں وین دی 217 تہاڈی دعا واسطے پڑھدا پیا شاہ جی دعا دے ہاتھ اے ویلا ہی دعا دے چھوٹے بچے سارے دعائیں منگائے میں ایتھے ہی مولا عباس تو پیندا پیا میرے پاسے لکھا ہے غازی مولا تو پیندا میری ماواں بہنی دیاں تسی دعا دے ہاتھ ایویں چاہ کے ایتھے ہی جگہ تے گھننا ہو تے میں وین پڑھدا عباس دی عباس کو نہیں چاہیا عباس دی مشک عباس دے بازو عباس دا علم ہر بی بی انتظار چاہیے کوئی یادی ہے میرا بابا نہیں آیا کوئی یادی ہے میرا چاچا نہیں آیا کئی یادی ہے میرا بھراؤ نہیں آیا حسین کھڑ نہیں سکے سیادا دے میں کو بھینی سہارا دے میں غازی وی مرا سیادہ دے میں کو بھیڑی پنڑ دا تے پنڑ دا ام غازی وی او مرا علم بردا ہر نہیں بچیا علم کالی ولا شالہ وسدے رہو شالہ آباد رہو شالہ ہر دکھ تو محفوظ رہو اللہ تہاڈیاں پریشانیاں دور کرے اللہ بے اولاد میرے بھرا دا چھوٹا بال بیمار ہے شہزادہ علی اصغر دا واسطے ہر بچے کو صحت مند کر ہر بیمار کو صحت دے بانی مجلس وسدا رہے انہاں دا نظر نیاز خرچ اخراجات قبول فرما ایک دفعہ سورہ فاتحہ ترے دفعہ کل شریف مجلس دا ثواب سورتاں دا ثواب من جملہ مرحومین انہاں دے وی مرحومین سب دے مرحومین واسطے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى محمد النار حيدري یار
ਚਲੋ